بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ ءُ ہر کجا ات وش ءُ آسودگ بات ئے، مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائم ءَ شات ءُ گل ءُ کنگلاں بات ئے۔ شاہی تبیں گوشداروکاں، اے دیوان پہ شما سمبھینتگ ءُ ہڈ داتگ جلیل احمد بلوچ ءَ ءُ گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچیگیں مئے پینل آپریٹر ءُ مئے تکنیکی کمکار خالد سہیل بلوچ، گوں ما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ ہمے رنگ ءُ ہمے داب ءَ مزنیں شنگکاری بزاں MW 981 ءِ سرا مئے توار ءَ شنگ ءُ تالان کنوک انت مراد علی مہر، آئی ءِ ہمراہ انت آصف مراد، محمد الیاس ءُ سراج الحق، وسیم اکرم، ثاقب لال ءُ میر حمل بلوچ۔ اودا مئے انجینئرنگ نگران انت ابرار حسین درازی۔ سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ 0852414370، 0852414370۔ نمبر ءَ یک رندے پدا ما گوشیں گوں، مئے نمبراں وتی موبائل ءَ گوشی ءَ دستا بکنے ءُ گوشاں گوں ریڈیو ءَ بکنے ءُ دلگوش ءَ گوں نمبراں بکنے۔ ما کہ انچو نمبراں گوشیں، شما نمبراں جنان کنے، گڑا آسان تریں طریقہ ہمیش انت۔ 08524141، پدا بھی ہلکو، 0852414370۔ جی ہو، 0852 اے کوڈ انت، 41 پدا تربت ءِ ایریا کوڈ انت، پدا 414370۔ اے مئے نمبر آں، بلے شما سرحال ءَ یک بسراں گوش بدارے۔ ما وتی گلیں گوشداروکاں ہوار ہم گیجیں، بلے بندات ءَ گپ ہم جنیں، شمئے گوما ہمراہداری ہم کنیں، شما کہ ٹیلیفون کنیں، شما گوشے چی؟ بازیں مردم گلہ ءُ گلگ شانی کنگا ہاں کہ شما وتی ریڈیو ءَ، خاص کر گوستگیں روچا منا یک ٹیلیفونے اتکگ ات، مئے دوست ءُ دوزواہے ءَ، بلکنا بے وہد منا فون کت، ہما 4:30 ءِ، 4 ءِ ٹیما، گڑا اے ٹیما ما لوگا باں، گڑا ہمے ٹیما منا فون ات کہ بازیں مردم دلپروش انت۔ آہانی گوشگ ہمیش انت کہ شما ریڈیو خاص کتا، ما خاص نہ کتا، ما نمبر ہمیش انت گوشیں گوں، اے نمبر بچے PTCL آں۔ یقین بزان کہ منی دیما اسکرین نیست انت، نمبر بھی ظاہر نہ بوگا ہاں۔ من نزانی کہ کئی نمبر کیت انت، کئی نمبر نیت انت۔ پہ کلوہ راہی کنگ ءِ واسطہ شما مئے آ نمبر انت، 03212551878 ءِ سرا شما وتی موبائلی کلوہ راہی کت کنے ءُ دیوان ءِ براہ ہم جوڑ کنگ بنت انت۔ ادا انت یک دستونکے مراد علی مہر ءِ کہ ترانگاں تئی سباہ ءَ واب کپتہ، دل شتگ دوریں جاہ ءَ واب کپتگ ءُ زندگاں کرن ءِ حاکمیں کٹا، زندگاں کرن ءِ حاکمیں کٹا، لذتاں مرگ ءِ سباہ ءَ واب کپتگ۔ ءُ سر نہ انت منزل ءَ، سر نہ انت منزل ءَ ءُ بیگواہ انت، کاروان گاریں راہ ءَ واب کپتہ ءُ چون جناں مرچی تالہ ءِ زنگ ءَ، چون مرچی تالہ ءِ زنگ ءَ ءُ کونڈ ءَ مئے دلرباہیں واب کپتہ۔ آگہاں من گوں گنگیں استالاں، آزمان لنج انت ماہ ءَ واب کپتگ۔ او اوہ باتاں گوں عشق ءِ ہمراہ ءَ، او ڈاہے کہ آگہ ءُ ڈاہے واب کپتہ، نوں انت مراد دلجم بو، زندگی انچیں جاہے واب کپتہ۔ اے دمان ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ انت دیوان ءِ توکا عبدالصبور، عبدالصبور تو گپ جنئے اناں دیوان ءَ؟ جی، من ترا گوشگا آں، تو گپ جنئے دیوان ءَ اناں؟ جی۔ ہاں، کیا را جنئے؟ ہاں؟ کیا؟ تو چے من جائیں۔ اچھا، صبور تو کئی چکے؟ عبدالقدیر۔ عبدالقدیر کجا؟ عبدالقدیر صاحب چکے۔ آئی عبدالقدیر، عبدالقدیر نام؟ ہاں؟ ریڈو عبدالقدیر نام چی ہیں؟ ریڈو عبدالقدیر عبدالواحد۔ قدیر واحد۔ ہو۔ ہاں، ہاں۔ گڑا تو انو اے ساعت تو کجا ئے عبدالصبور قدیر واحد؟ من سوراب۔ سوراب ءَ، سوراب ءَ، چون ئے براہوئی زان ئے؟ براہوئی سکتا اناں؟ ہو۔ امر اس؟ سکتا۔ امر اس، ٹھیک ٹھاک اس، جوڑ اس، امرے؟ جوڑ اس، نی امر اس؟ امرے نما علاقہ نا موسم بھاز یخ ءِ، بھاز گرم ءِ؟ جوان۔ باز یخے۔ باز یخے، داسہ اندونو گرمے، اندونو گرمے کہ منی کنٹے تھا براہوئی بلے۔ تو، آہو۔ عبدالصبور، تو انو ریڈیو تربتا گوں ہمگرنچے، تو قصہ کارے؟ چونی قصہ ترا یاد ہے؟ آہو۔ چونی قصہ ترا یاد ہے؟ ہما بزو والا۔ ہما بزو والا۔ کجام بزو والا؟ ہما بزو والا گندے تئی کرا بوتا؟ آہو۔ گڑا بگوشی۔ یک بوتہ بزو، بزو ءَ لوٹہ سے چک۔ یکے نام بوتہ سیرکوک، یکے نام بوتہ پیمازگ، یکے نام بوتہ جنی چک۔ اے بزو مات توار کتگ، منی سیرکوک و پیمازگ و منی کستریں جنی چک۔ بیا اے متے تو سیر کنے، بیا اے متے تو سیر کنے، گڈا روے گواری کنے۔ اے تچان تو شتگ شیری وت پگلے بچتگ پگل سوال۔ منی سیرکوک و پیمازگ و منی کستریں جنی چک۔ بیا اے متے تو سیر کنے، گڈا روے گوازی کنے۔ اے شتگ واجہ شیری وت بالا کتگ۔ گوشتی، ماتا گوشتی، من روگوں کاہے ورگا، ڈن ءَ در کئے، ڈن ءَ در میائے، بلا یکے دست بلا نتا، منی سیرکوک کو گوش دارگ ءَ۔ پدا بلا، ماتی وت بلا کے، منی سیرکوک و پیمازگ، منی کستریں جنی چک۔ گڈا برو ہے۔ جی، جی۔ پد ماتی ات، ما آئی دپا کو کرنا۔ پد ماتی ات۔ منی سیرکوک و پیمازگ و منی کستریں جنی چک۔ بیا اے متے تو گڈا روے کنے۔ نو، ہیلو؟ آہاں، نو تے بلائیں قصہ بابا۔ آہاں، کٹے۔ کٹے۔ خوشی کے پدا، پدا شما ایسے منی کستریں جنی چک کو دی، خوشی بلا بوتو سر۔ روتے چاریں گیٹ، یا گیٹ، چار گیٹن ٹک ٹک، یا ٹک ٹک ٹک، خوشی چار ٹک، خوشی منی سیرکوک و پیمازگ و منی کستریں جنی چک، منی کستریں جنی چک، کیا ورتا، کیا نہ ورتا، کیا من نہ سگا، من نہ رچا، من نہ ورتا۔ پد دومی گیٹ ءَ جو گوشت ٹک ٹک ٹک، گوشی کیا لوٹے؟ گوشی منی جنی چک، کیا ورتا، کیا چاہتا، کیا رچا؟ گوشی من نہ ورتا، من نہ جتا، من نہ رچا۔ پد چارمی گیٹ ءَ۔ سیمی گیٹ ءَ گوشی ٹک ٹک ٹک، کیا لوٹے؟ گوشی منی جنی چک۔ گوشی منی جنی چک کیا وا، کیا چاہتا، کیا رچا؟ گوشی نہ، من نہ سنگنا۔ بلائے لوگے۔ ایشو بلائے کرا گوشی ٹک ٹک ٹک، بلائے گوشی کہ، بلائے گوشی کہ، گوشی منی جنی چک کیا ورتا، کیا چاہتا، کیا رچا۔ بس انت نو۔ صبور جان۔ بکاؤ، پدا مہلوک زہرگی کہ پتو شوق گپ دیاں۔ ہاں۔ جی۔ شر۔ سب تے سو، صبور سے، بس سے جنکو، بس سے، بس سے۔ وتی خیالداری بکا۔ اوکے، سکے صبور قدیر، کہ منی چوکیں تو نو سوراب آئیں اور یقیناً یاتاں گپتگا منا ٹیلیفون کت، ما ہم لوٹت کہ ما گوں گپ بجیں، گوں شما گپ بہ فرمائیں۔ و سکیں گپ ہیں چوکے ٹیلیفون گوں ما جڑتا۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ وجہ۔ کئے چک کجا چے گوں ما جڑتگے؟ محمد بخش قومی چا گومازی۔ اچھا، کجا قومی؟ محمد بخش قومی، محمد بخش قومی تو چون ہے؟ جی۔ بس شکر الحمدللہ، واجہ بس جو، ما یک جوک نیار یعنی۔ آہاں، جی، بگوش، بگوشی۔ پاکستانی موبائل ہر روز نو نمبر ترا دست کپتگا۔ اچھا، بلے، شریں گپے۔ مرچی ما گپ جنگا ہیں شہری و کلگی زند بابتا۔ شما شہری و کلگی زنداں چون گندے؟ اے واجہ، من طرفا چا حال سویلا فاصلہ کو جلیل احمد سلام کا۔ جی، جی، خالد و دیم پہ دیما نندوکیں حوالے کنگا ہیں۔ جلیل احمد شتا گڑتی سلام اگر باندا ما بے حال نہ بوتن گڑتی انے اگاں نا منی بڈا باں پدارا بیں بڈ اش مدے۔ بگو بے حال بوتا ترا معافاں۔ جی۔ ہلو۔ جی، جی، گپ جاں واجہ۔ شہری و کلگی زندا تو چون گندے؟ سوالے ما کنگا آں۔ ماہی و کلگی زند ءِ بابت ءَ گپ جنگا ایں کہ اللہ تبارک و تعالی ءَ مارا شہرانی توکا ہم آباد کتا، مارا کلگانی توکا ہم آباد کتا۔ اور زمین ءِ سرا کروڑانی حساب ءَ انسان زند گوازینگا ہاں۔ نوں اے حساب ءَ ما بچاراں کہ ما شما حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءِ اوبادگ ایں۔ نوں ما زند گوازینگا ایں۔ کجے زند، اوہو، تئی ٹیلیفون ہراب بوت، بلے ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ درمیان ءَ مئے چکا مارا فون کت و یقیناً آئی قصہ یا اور قصہ شمارا دوست نہ بوت، ما ہم زاناں، بلے آ گپ ات، آ پدا مارا رنگ کت کہ ما پدا بہر زوراں، بلے انشاءاللہ کہ نوں زانتے کہ ٹیم بھی ہمیشی نوں آ رو من ہمے ٹیم ءَ ٹیلیفون نوں کا۔ خیر، شہری و کلگی زند ءِ بابت ءَ ما گپ جنیں۔ اے بابت ءَ کمکے دیمترا، بلے یک پربندے شمئے گوشانی ما ندر کنیں، تنویر نظر ءِ توار ءَ پٹ و پول کنیں، تنویر نظر ءَ کارے شمئے گوشانی ندر کنگ ءِ جہد ءَ کنیں۔ گڑا ٹیلیفون نمبر ءَ مئیگاں یات بداریت، 0852414370۔ اے مئے نمبر انت، دلگوش ءَ گوں تنویر نظر ءِ اے وشیں و ڈولداریں پربنداں۔ یک ٹیلیفونے ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بابا، کئے چہ کجا چے؟ من سمائلہ آصف چہ پولیس ورکشاپ ءَ گپ ءَ آں۔ اچھا، سمائلہ آصف۔ سمائلہ عطا چہ پولیس ورکشاپ ءَ۔ جی، جی، تئی نام منی چیا نیاہگ ءَ کہ تئی آواز لہم لہم ءَ پیداگ ایں۔ جی سر، سر تو شری سر جڑے۔ ما الحمدللہ وش جوڑ ایں، تو ریڈیو ءَ گوش دارگ ءَ ئے انوں؟ جی ہاں سر، منی اولی لندن کال کنگ ءَ آں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردستیں گپے۔ تو چنت ءَ وانگ ءَ ئے؟ ہشت ءَ وانگ ءَ آں۔ ہشت ءَ وانگ ءَ ئے۔ وانے، چے جوڑ بئے؟ ڈاکٹرے، انجینئرے، اگاں نا؟ ڈاکٹرے جوڑ بئے۔ ڈاکٹرے جوڑ بئے۔ کجے مردماں علاج کنے؟ ہاں، گورکوپ ئیگاں؟ جی ہاں سر۔ ہاں، ہاں۔ چے گوشگ لوٹے؟ شہری زندگی چون گندے؟ کلگی زندگی چون گندے؟ گپ جاں بابا۔ دومی سر شر وتی جاگہ۔ دومی وتی جاگہ شر۔ سر دومی زندگی شر۔ دومی شر، شہری و کلگی؟ جی ہاں سر۔ جی ہاؤ، جی ہاؤ، ٹھیک ہے، ٹھیک ہے۔ فرمائشی ہست پلے کنگ، منی اولی چکر میں کال کنگ پلے بکن۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ کجام ہے تئی فرمائش بگوش؟ تنویر نظر سک سک سکا زار ہم سے پلے کن۔ من نزانگا، نے کمکے بگوشی، جتے کت کنے، الہانے کت کنے؟ سر، سر، تنویری گوں پلے کن۔ تنویر پلے کتگا، تئی گوشانی ندریں تنویر۔ سر، سر، من سلام دیگ لوٹاں۔ بدے سلام، بدے سلام۔ سر، ترا لک لک سلام، ایاز حسرت ءُ سارا، ندا گل ءُ لال رحیم ہمراز ءَ سلامت باتے۔ وش وش دل باتے۔ آہگے گوما جوڑگے تئی لک منت وار۔ ما چو کہ شہری و کلگی زند ءِ بارہ گپ جنگا اتیں کہ اللہ تعالی ءَ چہ وتی ہما پیلوہیں قدرتاں چہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءَ را ودی کت و گلزمین ءِ سرا دیم دات۔ اے گلزمین ءِ سرا کروڑانی حساب ءَ کہ انسان کہ گندگا آہگا اتنت، درست حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءِ اوبادگ اتنت۔ بنداتا انسان ماں جنگل و گیابانا آباد بوتگ اتنت و آہانی زند غار و ہما کنڈانی تہا گوستگ و آہانی ورد و وراک جنگل ءِ ساہدارانی گوشت و جنگل ءِ نیوگ بوتگ انت۔ و چوکہ انسان یک جاگہے و یکے دومی ءِ نزیکا زند گوازینگ ءِ ہیلدار بوتگ و پمیشکا انسان ءَ مدان مدان ءَ ہند و جاگہ ہم جوڑ کنگ بنا کت۔ و چریشی ءَ چہ رند ہمے جاہاں آبادی دو بہراں بوتگ انت و بزاں یکے شہر و ڈیہہ و کلگ۔ وہدے کہ انسان ءَ را عقل و زانت اتک تہ آہانی تہا مٹ و بدلی آہان بوتگ و آہانی تہا مٹ و بدلی کہ اتکاں آ وتی آرام و آسرات ءِ واسطہ نوک نوکیں چیز گوں نوک نوکیں دروشم ءَ در گیتکگ انت و وتی واسطہ انچیں آسودگی یے ودی کتگ کہ ایشانی ڈس و نشان پیسرا، ایشانی ڈس و نشان پیسرا زانگ نہ بوتگ و اے آسراتی گیشتر ماں شہری علاقہاں بوتگ انت و شہری و ڈیہہ و کلگ ءِ زند ءِ تہا یک پدریں پرکے ایش انت کہ انوگیں زمانگ ءَ شہرانی تہا ہما آسراتی دست کپنت کہ چریشانی سوب ءَ شہر ءِ زند چہ ڈیہہ و کلگاں چہ باز جتا و باز جتا انت و باز جتائیں رنگیا انت و شہر ءِ چست و ایر، کار و زند ءِ گوازینگ ءِ وڑ و رہبند و دروشم، کار و کرد و دزگٹی ہم جتا انت۔ و اے ہبر الم انت کہ ادا صنعتی دیمروی ءِ، بلکن اودا صنعتی دیمروی ءِ سوب ءَ کارجاہانی تہا پوریات ءِ در و گنجائش گیش انت و شہرانی تہا ڈیہہ و کلگانی مقابلہ ءَ زر ءِ ہم گیشی۔ اے کارجاہانی تہا ہزارانی حساب ءَ پوریات و پوریاگر و مزور شپ تاں روچ کارا انت و قوم و ملک ءِ ہزمت ءَ دزگٹ انت۔ ادا برزیں ماڑی، ترپوکیں روژناہی، ہوٹل و باگ و لیب و گوازیانی جاگہ، باسکوپ، ٹیلی ویژن، ریڈیو اسٹیشن و اے دگہ چیز مہلوک ءِ واسطہ دلوشی و مشکولی ءِ ذریعہ انت۔ و ایشاں ابید شہرانی روکیں و سمبہتگیں دکاناں گراک پہ وت توار پر جننت، توار کننت و ہر نیمگا پکاہیں سڑک، دگ تالان انت و ڈیہہ و کلگانی نسبتا شہری زند ءِ آسراتی زیادہ انت و شہرانی مردم ڈیہہ و کلگ ءِ مردمانی مقابلہ ءَ گیشتر انت، گیشتر وت مطلب انت، آ وتی مطلب ءِ رندا انت و آ ترا مدام ریپینگ و رد دیگ ءِ رندا انت و مردمگری ءِ قدرا نزاننت و شہرانی تہا زند گوازینگ ءِ واسطہ مردم گوں گیشیں بازیں مسئلہاں گوں اڑاں و دچار کپنت و زر ہم شہرانی تہا باز انت، بلے کاروباری زند ءِ تہا شپ و روچ وڑ وڑیں جرم بنت۔ جی ہاں، شپ روچ وڑ وڑیں جرم ہم بوگا انت و شہرانی بے آرامیں زند مہلوک ءِ دل و ذہنانی سرا سلیں اثر دور دینت و چریشیا دزی، ڈونگی، جرم، وتسری گیش بنت و وہدے کہ ڈیہہ و کلگانی حالت اے وڑا نہ انت۔ نوں ما، مئے جست گوں شما ہمیش انت کہ شما شہری زندگی ءَ چون گندگا ئے و کلگی زندگی ءَ چون گندگا ئے؟ اے مئے مروچیگیں بنگپ انت۔ اے بابت ءَ دیمترا ہم گپ و تران بیتیں۔ شما گوں ما جوڑت کت کن ئے، بس تہنا یک نمبرے ءَ، 08524143070 ءِ سرا، 08524143070۔ شمئے نمبر ادا کاہاں، دیوان ءِ براہ جوڑ کنگ باں۔ اگہ شمئے نمبر کہ نیاہاں، گڑا من مجبوراں کہ شمئے ٹیلیفون ءَ ہوار گیجگ ءَ ما پشت کپاں۔ پرچہ کہ مئے بازیں گلیں گوشداروکاں کہ دل پروشاں، دل تپرکاں، ما نام ءَ کسانی کسی ءَ نہ گریں، آ ہر کس وتارا وت زان، بلکن آہانی اے گپاں چہ ما ہم دل پروش بوگا ایں۔ و مئے ہم دل نہ گوشی کہ ما دیوان بکنیں۔ مرچی ما چوناہا کمکے دزگٹ اتاں کہ ما گوں پروگرام پروڈیوسر ءَ گپ و تران بکنیں۔ و مئے نمبر انت 08523، 0852، من گوشگاں نمبر ہمیشہ چون ترندے من گوشگاں۔ 08524143070، ہمے نمبر ہے۔ مئے نمبر چی ابا؟ چون کئے چہ کجا چی؟ السلام علیکم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ تو ٹیلیفون کتا گپ و بجان نا نیک بسر۔ وعدہ کتا ما گپ نہ جنیں۔ بچا اے ڈول کنا مئے گوشداروکانی من زاناں عجیبیں یک چے ہے۔ او ما گوشگاں ہما اے نمبرانی سرا نمبر ہوار گیجیں، مئے نمبراں وتی ٹیلیفوناں بلکن موبائل سرا مکنے۔ عبدالصمد ملانٹی تئی ٹیلیفون پیداگیں۔ اگاں تئی ٹیلیفون ما ہوار بکنیں، پدا دگہ یکے گوشی منی ٹیلیفون ہوار نہ کت ادا چے۔ بلکن شما مارا گوما جڑت کت کنے، مئے نمبر انت باز ارزان۔ گڑا منی ہیالا ما اے پروگرام مرچیگیں ہمے وڑا بلاش روتیں، خراب بیتیں۔ وہدے کہ شما ٹیلیفون نہ کنے، ما نمبر شمارا گوشگاں گوں 08524143070۔ اے مئے نمبر انت باز ارزان۔ گڑا گوشداریں تنویرا وتی بانکیں، آہاں نیستیں۔ گڑا ٹیلیفون اتکا۔ جی، جی، ٹیلیفون شمئے صدگان۔ شما جہد بکنے کہ شما ٹیلیفون کنے۔ گڑا شما ٹیلیفون کہ مئے گوما ہمراہداری کننت، گڑا آہاں ما ہوار گیجیں وتی جندے دیوانا۔ پرچہ کہ مئے گلیں گوشداروک انت، آ نارزاہاں کہ شما انصاف نہ کنگا ئے، شمئے توکا بے انصافی ہستیں، خدا زان کہ مئے توکا بے انصافی نیستیں، بلکن بے انصافی ہما وہدا بیتیں کہ ما اگر، جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی منی واجہ، کئے چہ کجا چی جڑتگے؟ سر عمر دوست چلکوری۔ اوہو، عمر دوست، عمر دوست، وش اتکے دیوانے توکا۔ عمر دوست، مئے گلیں گوشداروکاں مئے نمبر تو گوشت کت کنے، مئے نمبر چی ایں؟ جی سر، نمبر است 085241470۔ چونے آسانیں نمبرے، ما چچو گوشتگوں، انگت مارا ٹیلیفون نہ کناں، بلے مارا میار بار کناں، دگرارا میار بار، وتا بے میار کن۔ بلے بل آئیا ہو بگر ایشیا، باز مردم شی بل آئیا ہو بزور ایشیا، باز مردم شی ہیل روت عادت نہ رو یا برو ہیل و مرو عادت، کم کہ چو لبزانی مٹو بدلائی مٹائی ہستیں۔ بلے ما آخر شہری زندگی بارہ گپ جنگا ایں، او کلگی او ڈیہ و کلگی زندگی بارہ گپ جنگا ایں۔ اے دو زندگی آں کہ اودا بنی آدم زند گوازینگا ایں، او شہری زندگی آسراتی و واقعی گیشاں و جنجال ہم گیشاں۔ کلگی زندگی ءِ آسراتی کم آں اور زندگی ہم وشیں، تو چون گندے ایشاناں؟ سر، اے وڑیں کہ ہر کجام مردمارا اے چشیں کہ اے دوئیں زندگی ہما استیں، ہما مردمانی استیں، ہما ذہن مطابق ءَ یکیں حوالہ استیں جوڑ کنگ با، اے واسطہ کہ شہرے مردمارا کلگ ءِ اور کنچگ ءِ زندگی وش نہ بی اور کنچگ ءِ مردمارا شہر ءِ زندگی وش نہ بی، پرچا ادا آئی آپ، ہوا، وقت، واب، اے ہر چیز استیں، اے دگراں اور شہر ءِ دگراں۔ جی، جی۔ جی، جی۔ اور شہر ءِ مردمارا اے وہ وش نہ بی کہ شہر ءِ آسراتی استیں، ترا گیس الگن چکن ہمل آ، تئی ہر چیز ءِ سہولت پورے۔ مئے کرا دا مہمانے کہتے، ما انچو پریشان تے، سوائے دال شیلا تے شلے دگہ ہچی نہیں۔ بلے، بلے، بلے۔ ایشی ءَ ظاہر ہے کہ باز فرق ہے، بلے ما چوشیں کہ درا است، ما است، مئے زندگی ہمینگو گوستا، ما وتی استیں مال، مالیشیا اور دگہ استیں ڈگار ملک پچے مشین کہ داریں گڑا ما شہرا پدا نشت نہ کنیں۔ جی، جی، بالکل، بالکل صحیح گوشے۔ یک بلوچی بتلے استے، ما بتلا گوشیں تو پریت کے کت کنے نا۔ ہاں، سر، ما سک است مرے گوشے۔ ہاں، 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 گوشی گوالگا نیشیں لیڑہا زورنت او میتگا ہاتونے جن دارنت۔ سر، راست ایشی ءَ کہ آ گوشی کہ آ گوہاران کہ تنگیں برات نے، اگاں اشکن کلات بستگاں واجہ شمان نے۔ ایشی معنی سر ہمیں بوتگ کہ گوشتے کہ جم کے دے جو بسندی سوری جمبر کے دے گواتا جوڑ بندی۔ گڑا مرد کہ بے برات ءَ شام گمیری آکبت زانے چکے زوری۔ واہ، زبردست، زبردست۔ ہمے بہانہ ءَ گڑا ناکو مرچی شعرے پہ من ندر بکن۔ او، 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 شعرے نام کہ ٹیلیفون ءَ را بو۔ 0852414370 ءِ سرا شما گوما جڑت کت کنے۔ جی آؤ، مئے نمبر ہمیش انت، مئے اے بتل ءِ مقصد ہمیش انت کہ مزنیں و مشکلیں و طاقتور و زوراکیں مردم بلکنا مشکلاتاں داشت نہ کننت۔ و آ یک حدے تک دارنت۔ بلے ٹیلیفون گوما جڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی منی واجہ، کئے چہ کجا چی جڑتگے؟ من سر شاکر نثار بلیدہ چہ ہبر کنگا۔ جی، جی، شاکر نثار، اولی گشت تو مارا گوانک کنگا۔ شاکر تو دیریں گوشدارگا دیوانا؟ سر منا سک دیریں، من تئی گپشیں کہ دوستدار کو گوشداروکیں، بلے منا موقع نہ رستا ٹیلیفون بگیں کرا۔ ٹیلیفون نمبر تئی ذہنا نیتکا پش کپتگے؟ ما مرچی گپتا تئی ٹیلیفون نمبر، مرچی گوں تو نرم نرمی ٹیلیفون تو گپاتے من لکھ گپت۔ شر کتا۔ اور ٹیلیفون اے ساعت ءَ شاکر نثار ٹیلیفون ءَ دستا بکن۔ ریڈیو تربت ءِ مراگشاں شما چون گندئے، گوں تو حال احوال کنے؟ بہرحال ماشاءاللہ شوقیں وڑیا و شوقیں اندازیا تو تئی پروگرام خاص طور پر کاہاں منا سکان سک وش بی۔ منی پروگرام ءَ ہچی مان نے شاکر، اش مان نے ترا چیا وش باں؟ بہرحال مہر انت۔ ہاں، اے شما مہر ءِ توکا باز چیزے است۔ ہاں، اے شمئے مہر آں۔ شما مہر چماں چہ گندئے و من چہ شما چہ مہر گنداں۔ اے منی وش بہتی انت کہ منی گوشداروک منا چو ہورتی ءَ گوشداراں، چو سنجیدگی ءَ گوشداراں و چو تحملی ءَ گوشداراں۔ تو ہاموشیں لسنرے بوتگئے، یقین بزاں کہ مرچی ما سیرے نان وریں، سیرے واب ہم جنیں۔ بہرحال کہ تئی مہر انت، تئی مہر انچیں، مہر انچیں بے بہائیں چیزے کہ مہر پہ گرگ نہ بیت۔ زانتکارے زانئے چی گوشی؟ آہاں، شاکر نثار زانتکارے زانئے چی گوشی؟ آ گوشیت کہ آ وڑیں علم ءَ سوچ کہ آئی ءَ را مہر مان مہ بی۔ بے شک۔ آہاں۔ شاکر نثار، تئی کار چی انت؟ تو چونیں کار کنئے؟ سرکاری تک ءَ نوکری کنگ ءَ ئے، اگاں نہ وتی جند ءِ ذاتی کاروبار ءَ کنگ ءَ ئے، یا کہ نہ دگہ ذمہ داری انت؟ من سر وتی جند ءِ وتی ذاتی ذمہ داری، من دکان کنگ ءَ آں، من باغ کنگ ءَ آں، وتی لوگ ءِ دیما نشتگ آں۔ بلے، بلے، بلے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ باز وشیں ہبرے۔ بچا، گوشن کہ بیکاری ہراب ایں، بلے کار دندا کنگی ایں لازم۔ نوں ما ہر چیز ءَ بچاریں کہ کار نہ کنوکیں مردمارا کسیں بے تحملیں مردمارا رزق دور تچی۔ آ مردم کہ ہمت کن، یقیناً آ گوں رزق ءَ جڑی، آ گوں مردماں جڑی۔ او بہرحال باز وشیں ہبرے کہ تو وتی جند ءِ لوگی کاراں گوں گشادکاری ہم گون ئے، گوں وتی جند ءِ دکانداری ہم کنگ ءَ ئے۔ چونکہ مرچی ما شہری و کلگی زندگی ءِ زندمان ءِ بابت ءَ گپ جنگ ءَ ایں، تو شہری و کلگی زندگی ءَ چون گندئے؟ چونکہ تو وت کلگ ءِ زند گوازینگ ءَ ئے۔ بہرحال کہ شہری و کلگی زند گوں سمجھداری ءَ کئی ءَ کارداری، تو سمجھداری بیت شہری زندگی و چی کہ یک نیمگے جوڑی۔ او کلگی زندگی یک نیمگے جوڑی۔ تو ہما نیمگا کہ وتی زندگی ءَ جوڑینگ لوٹے ہما وڑ ءَ جوڑی۔ بلے۔ بلے، بلے، بلے۔ ٹھیک ہے، باز وشیں گپے ات۔ تئی یعنی تئی گپے مقصد اش کہ سروائیو کنگ۔ انسان وتارا ہما وڑا جوڑینی، ہما وڑا تئی مائنڈ ءَ بنائینی، ہما وڑا تئی مائنڈ سیٹ اپ ءَ جوڑ کن۔ اے باز جوانیں گپے، حقیقت ءَ گوں نزیکیں گپے شاکر نثار۔ باز وشی بوت۔ اگہ تئی خاصیں پیغامے استیں تو دات کت کنے مئے گلیں گوشداروکانا، مئے دیوان ءِ واسطہ، مارا ہم۔ بہرحال منی خاصیں پیغام ایش کہ شمارا سلام سر بہ بیت و کل گوشداروک بلوچاں سلام سر بہ بیت۔ چہ منی نیمگا شاکر نثار چہ بلیدہ ءِ نیمگا چہ کلیں گوشداروکاں سلام۔ اچھا، بلیدہ کجا ہم علاقہ ئے شاکر؟ علاقہ نام تو نہ گپت۔ من سر بلیدہ بیٹا ءَ ہبر کنگا۔ بلے، بلے۔ بیٹا چی؟ ہاں، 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 بلیدہ بیٹا زومدان ہم آتکگیں، یک علاقہ کنا زومدان۔ جی، تو گڑا نزدیک ئے، نزدیک ئے تو۔ سلامت بات ئے شاکر نثار، وش وشدل بات ئے، مجتی دراہ سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے۔ گڑا مئے توار بلیدہ بیٹا صاف ایں، پلگار ایں۔ بہرحال من تو دیم پہ دیم نشتگاں گوں سر، دوری و نزدیکی پرکے من ترا دیست نہ کن، بہرحال من تو یک جاگہ نشتگاں۔ انچو، انچو سما بی کہ یک جاگہ نشتگاں۔ جی، لک منت وار آہگے گوں ما جوڑگے، وتی خیالداری بکن، وتی چکانی خیالداری بکن، وتی کسترینانی خیالداری بکن، وتی علاقہ خیالداری بکن، بلکنا بلوچے بات ئے۔ تئی لک منت۔ لک منت، لک منت آہگے گوں ما جوڑگے، گوں دل ءِ جہلانکاں منت وار۔ 0852414370 ءِ سرا شما گوں ما جوڑت کت کنے۔ تنا وہد تک دگہ یک ٹریکے تیار کنے۔ کئی توارا تیار کنے؟ عوض ءِ منی ہیال ءَ فرمائشے ہم اتکگا۔ عوض ءِ فرمائش ہم چاریں، کمو کمو شمارا سوت ءُ پربند ہم گوش دارائینے۔ بلے اے ٹیلیفون ءَ گرے خالد، ایشی ہر کسی نام گپتا ہو، ایشی ہر کسی نام گپت گڑا ہمائی آوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ خلیفہ، چے حال انت؟ جوڑ وش ئے؟ الحمدللہ، واجہ کئے؟ نوکیں توارے پورا۔ من درجان نعیم زامرانی گوں تو گپاں۔ درجان چہ زامرانا؟ درجان نعیم زامرانی چہ تربتا گوں تو گپاں۔ درجان نعیم زامرانی چہ تربتا گوں ما جڑتگ ئے۔ درجان، تو چے کنگا ئے تربتا؟ سر، من چونا نشتگاں زامرانا، من کارے واسطہ ہمدا اتکگ اتاں۔ جی، جی، مئے توار ہم زامران ءَ کیت ایں گندے؟ سر، جی۔ آواز نہیں آئے گا، پدا بول۔ ما گوشیں مئے توار، ریڈیو ءِ توار ہم زامران ءَ کیت ایں نا شمئے حدا؟ جی، مطلب کیت ایں، ما سک باز گوشداروکیں، بلے تئی توار کیت، پدا ما فون کت نہ کنیں، چیا کہ آ جاگہ ما نشتگیں، مطلب نیٹورک نیست ایں۔ اوہو، یعنی شما نیٹورک ءَ چہ کمکے مہتل ئے، گستا ئے، دور ئے، باز درجان تئی لک منت وار۔ بلے گپ جنگ ءَ ات، نوکیں کالرے ات، باز دل وش بوت کہ مارا دور ءَ چہ گوش داراں۔ اے ٹیلیفون ہم ہوار گیجیں، فرمائشی ایشی ءَ ہم گوش داریں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، منی گوہار، کئے چہ کجا چہ جڑتگ ئے؟ سمی چہ بلیدہ۔ سمی، مرچی بلیدہ ءَ دو ٹیلیفون اتکا۔ بلیدہ ءِ سمی، چے گوشگ لوٹ ئے بابا؟ جی سر، تو گوں من بلیدہ اتکگ، کجام جاگہ اتکگ ئے؟ اوہو، بلیدہ و درہا منی علاقہ، مہناز منی، مہناز ہما اتکگوں، تئی گیشتگا، گیشتگیں، گیشتگے گوشاں؟ اناں۔ ہاں۔ اناں چو؟ من زومدان اتکگاں۔ زومدان۔ اے زومدان من نزانوں، منا ادا یکے گو زومدان گوشاں، سیاہ ڈنڈا۔ ادا واقعی زوم باز ہیں، گندے؟ ما و گڑا ہمدا نشتگاں زومدان ءَ۔ تو زومدان ءَ نشتگے، ادا زوم، شما چونت زوم جتا انو تک، چنچو زوم کشتا ادا؟ زوم و ادا سک مچ، ہم شپ ما یکے جتا۔ ہمو شپ شما یکے جنے، یعنی شما نشتگے ڈنا، اگاں شامے کشے یا ورگاں کہ کشے، گڑا شما لیٹ چالو آ، و حیال گوں زومانے، ہاں؟ جی، سمی، زومدان ءَ چہ تو گوں ما ہمراہداری کنگ ئے۔ زومدان اے جاگہ ءِ نام کیا پر کتا؟ من نزاناں، پت و پیروکاں پر کتا ہما وقتی ءَ۔ ہما وقتی ہم پر کتا، پت و پیروکاں۔ عبدالصبور ءِ، صبور ءِ تو قصہ اشکت؟ جی ہاں، ما اشکو، باز وش۔ ہاں، تو اگاں گوشے من بگوشے وش نہ بوتا، پدا من قدیر منی ٹیلیفون آوار نہ گیجی، گندے نا؟ وش قصہ یا۔ قصہ وش، جی ہاں۔ تو قصہ اے وڑے آورتا اناں؟ من نیاورتا۔ تو نیاورتا۔ جی ہاں۔ نیارگ، قصہ جنگ شریں، قصہ گوشدارگ ہم شریں، قصہ سکگ ہم شریں۔ سمی تو وت وانگ ئے؟ جی ہاں، من وانگ آں۔ چنت وانگ ئے بابا؟ نوہ کلاس ءَ۔ اچھا، نوہ وانگ ئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بوان، ہرچی پہ زانگیں، زانگ پہ وانگیں، وانگ و زانگ بنی آدم ءِ سہمی چمے گونگ ءَ زانگ بیتیں۔ تئی پسند کئے انت؟ پس کجام پربند ءَ تئی ءَ پر بکنیں، پدا من ٹیلیفونی ءِ نیمگا رویں، وتی خاصیں پرسنلیں۔ پسند عنایت گل خارانی ءِ توار انت۔ خالد عنایت گل خارانی ءِ کجام پربند ایں؟ انچو یکے پر کن۔ انچو یکے پر کن۔ نصیب ءِ گپ ایں؟ ہاں؟ جی ہاں۔ ہاں، ہاں، گڑا نصیب ءِ گپ ءَ۔ خالد جان نصیب اگاں نیست انت، دگہ یکے ما مائی کر شہمات جا۔ سمی تلک منت وار آہگ ءِ گوما جوڑگ ءِ گوں دل ءِ جہلانکی ءَ منت وار۔ گڑا یک پربندے عنایت گل خارانی ءِ شمئے گوشانی ندریں۔ جی، السلام علیکم، دگہ ٹیلیفون جوڑیتا۔ چہ دور، کئے چہ کجا چہ وجہ؟ جی، واجہ آسمی ہمراز زامرانی چہ زامران نلونجا۔ اچھا، نلونجا چہ آسمی ہمراز۔ وش و جوڑ بات ئے، دراہ بات ئے، ڈڈ بات ئے۔ آسمی تو چے گوشگ لوٹ ئے جگر؟ تو دیریں گار بوتگ ئے۔ تو مئے دیرگیں گوشداروک ئے۔ نلونج ئے۔ جی ہو، دیریں گار بوتگاں، وہد و حالات ہمے وڑ بوتگاں کہ مردم زند ءِ دزگٹیاں گوں انچو مان گیشتگ کہ نہ بی۔ نہ بی۔ ما یا رندے گوشتگاں، ما شمئے حد ءَ کاہاں، عارف ءَ من نیاورت گوں، عارف، تئی سیادہ۔ واجہ تو بیاتکینے ما باز وڑا تئی مہمان نوازی کتگ ءَ وشیں۔ نہ، مہمان منی لوگ ایں۔ بلوچ ءِ توکا ہمے چیز باز جوانیں چیزے کہ بلوچ بلے کم گشادیں، بلے نیست و نیزگاریں، بلے دلے پراہیں۔ آ گل بیتیں کہ یک مردمے منی لوگا مہمان بہ بی۔ اے چونیں وشیں گپے، بلے خاص کر شمئے کلگانی توکا اے چیز گیش ایں، شہرانی توکا مردم دلپٹ و دلترک باں۔ جی ہو، مارا مہمان سک دوست بی، مئے کرا اگاں مہمان بی، ہمے چم دواں سار باں۔